Salut! Aujourd'hui, on va voir tous les sons de la langue française. مرحبا فراشات الشقائق. اليوم سوف نتعرف على كل الأصوات في اللغة الفرنسية. إذا كما قلت في الدرس السابق، الحروف الهجائية تسمى l'alphabet. L'alphabet se compose de deux, les voyelles et les consonnes. Il y a 26 lettres en alphabet, 6 sont des voyelles et 20 sont des consonnes. يعني الحروف الهجائية تتركب من les voyelles، يعني الحروف المتحركة والتي عددها 6، والحروف الساكنة والتي عددها 20. الحروف الساكنة هم A, E, I, O, U, Y. Les consonnes B, C, D, F, G, H, J, K, L, M, N, P, Q, R, S, T, V, W, X, Z. إذا قمت بفعل un rappel يعني تذكير لنطق الحروف. إذا كان عندي حرفين ساكنين دو كونسون، والثالث يكون حرف متحرك فويل، كيف سوف يتم نطقها؟ يعني هل الفويل يشكل لي الشكل يعني مثل العربية الحرف الأول أو الحرف الثاني؟ إذا الحرف الأول دائما ينطق وكأنه فوقه شدة، والحرف الثاني هو الذي يشكله الفويل الحرف المتحرك، والذي ينطق كالتالي. مثلا B L I، عندي B حرف ساكن، L حرف ساكن، والإي حرف متحرك. أنطق كالتالي: ب لي. الإي قامت بشكل الآل، بلي بلي. البي نطقتها كأنه فوقها شدة، نفس الشيء. ترو ترو. تي نطقته كأنه فوقها شدة، والآ والأو شكلت الآغ. ترو. برا برا. بلي بلي. بلو بلو. تري تري. سلا سلا. ترو ترو. برو برو. برو برو. بلي بلي. سوف أقوم بتركيب الحرف مع كل فويل، يعني الحرف مع الشدة، الحرف مع الضمة، الحرف مع الكسرة إلى آخره. قبل أن أقوم بهذا أريد شرح نقطة. حرف الأو أحيانا نجد فوقه خط صغير، الخط الصغير يسمى les accents. ماذا تفعل l'accent؟ ما هو دورها؟ عندما أجد فوق الأو l'accent معناها أنه لا ينطق أو ولكن ينطق أي، يعني مثل الإي كنطق الإي. عندما أنطق الإي لكن يكون مخفف. لما أنطق الإي أضغط على أسناني، لما أنطق الإي يعني اللي هي الأو فوقه الخط إنه ينطق، لا أضغط على أسناني يكون مخفف، لا أضغط على أسناني. مثلا A I A I، هذا هو الفرق. إذا انتبهوا معي. L la avec A la. L avec A les. L avec I li. تلاحظون الفرق. les li. L avec O لو. L avec U lu. L avec E le. نفس الشيء للأم. ما مي مي مو مو م. هناك فرق بين الفي والأف، الكثير يدمج أو يخلط بين الحرفين. Il y a une différence entre la lettre V et la lettre F. V أو سوف أبدأ بالأف لأن أسهل. الأف هي حرف الفاء بالعربية عادي. الحرف الآخر هو ذ.
V avec A, va, avec E, V, avec I, vi, vo, vu, ve. Fa, fait, fi, fo, fu, fe. حرف الأش لا ينطق إذا كان وحده أبدا في الفرنسية. لكي يكون أو ينطق يجب أن أضيف له السي، حرف السي. هنا ينطق أش، يعني مثل حرف الشين في العربية. شا، شي، شي، شو، شو، شو. سا، سي، سي، سو، سو، سو. غا، غي، غي، غو، ري، ر. Les accents. الخط الذي كنت أتحدث عنه ما هو الفرق. Les accents en français. Donc, qu'est-ce que c'est les accents? Ce sont 5 signes placés autour des lettres de l'alphabet. يعني هم رموز نضعها فوق حرف معين، وأغلبيته يكون الأو، يكون حرف الأو فوقه. ما هو دورها سوف نرى. هناك 5 أنواع. عندنا l'accent aigu. Accent aigu. L'accent aigu monte, se place uniquement sur la lettre E et il change sa prononciation. يعني هو ها هو الخط يوجد فوق الحرف E فقط، يوضع فوق الأو فقط ويغير من نطقه. هو يصعد هكذا ويصعد إلى فوق، هكذا ويصعد إلى فوق وينطق A، يعني مثل حرف الإي ويكون مخفف A. لكن لما ننطقه نحس أننا نطقناه إلى الداخل A A، وكأنه يدخل الصوت أو الهواء إلى الداخل. Le plus fréquemment utilisé en français، يعني أكثر استخداما في الفرنسية، هو l'accent aigu surtout au début et à la fin de mots، يعني خاصة في أول أو آخر الكلمة. Par exemple، وكمثال répondre fatalité. répondre fatalité. لن أركز كثيرا على معاني الكلمات لأنه فيما بعد سوف نقوم بتعلم المحادثات والكلمات ومعانيها إلى آخره. Deuxième accent, c'est l'accent grave. L'accent grave descend, on le place au-dessus des lettres A, E, U. Et il change bien sûr la prononciation. يعني l'accent grave ينزل، ينزل من فوق وينزل إلى أسفل. ولا يوجد فقط فوق الأو. هناك 3 حروف، الأو والأ والأو، 3 حروف. ويغير من النطق بيان بالنسبة للحرف أ، فإنه يصبح A، ولكن A تحسها تخرج للخارج. A est utilisé pour distinguer certains homonymes. دورها أنه نستخدمها للتفريق بين بعض الكلمات المتشابهة. Les homonymes هما الكلمات التي تكتب بنفس الطريقة وتنطق بنفس الطريقة. هنا كتبت بنفس الطريقة، نطقت بنفس الطريقة، ولكن ليس لها نفس المعنى. example، يعني مثال، لا et لا. لا الأولى إلى الثانية فوقها l'accent. الفرق ما بينهم أن لا الأولى مثل ال، مثل ما نقول لا تابل، الطاولة مثلا، ولا الثانية يعني هنا كاسم إشارة مثلا، لا إلى لا، إنه هنا مثلا. دونك الثالثة أو النوع الثالث هو l'accent circonflexe. L'accent circonflexe comme un chapeau sur la tête. هو مثل القبعة فوق الرأس. Regardez، مثل القبعة فوق الرأس. On le place sur les lettres A. هنا لدينا العديد من les voyelles A, E, I, O و U. ليس فقط الأو. A, E, I, O و U. نضع فوقها l'accent circonflexe. Résulte généralement de la disparition des S. يعني هي ناتجة عن اختفاء حرف الأس في الكلمة. هنا نرجع إلى l'origine de la langue، يعني أصل اللغة. يعني بما أن اللغة الإنجليزية واللغة الفرنسية مثل أولاد العم، لهم نفس الأصل أو هم متفرعين من نفس اللغة الأصلية أو اللاتينية والتي تسمى باللاتينية، فإن هناك تشابه كبير بين اللغتين.
اللغة الفرنسية بتطورها، طبعا الكلمة تتطور فيما بعد، سوف أعطيكم بعض الأمثلة. تتطور، بعض الحروف تختفي، بعض الحروف تظهر، بعض الأصوات إلى غير ذلك. فإن عندما يختفي الأس من الحرف فإننا نضع l'accent circonflexe كدليل على أنه كان كاين une lettre de S. مثلا hôpital، hôpital كانت hospital، مثل الإنجليزية hospital أصبحت hôpital، اختفى الأس. لما نرجع الكلمة الأخرى hospitalisation، هي كما نقول les mots de la même famille، الكلمات التي تكون في نفس العائلة، مثلا طباخ، طبخ، إلى غير ذلك، هم اسمهم الكلمات التي لها نفس العائلة، les mots de la même famille. Tréma، tréma on le place sur les lettres E, I, U، ثلاثة E, I, U. Il indique que la lettre doit être prononcée séparément، يعني تنطق لوحدها. مثلا مايس عندنا M A I S، ما ننطقش ال A I كأي، لا، ننطقها كياء. مايس، مايس، مايس يعني ذرة، مايس. سي سيدي، سي سيدي. هنا عندنا في النقطة هذه السي هو في الأصح ننطقه ك، ينطق ك. كاين بعض الحالات ينطق اس، اس. بعد قليل سوف نرى الحالات الأخرى. الحالة الأولى التي سوف نراها هي لما أضع هذه مثل الخمسة، مثل رقم 5 تحت السي، يسمى سيدي. لماذا أضع هذا الرمز؟ permet de prononcer la lettre C en tant que S، يعني تسمح لي إني ننطق السي وكأنها S devant les voyelles. هناك les voyelles A بعدها سوف نرى اللي هي les voyelles A، O et U، A، O et U. هنا نرجع للإي، A aigu، A avec accent aigu. متى أنطقها؟ لما يكون عندي الأو فوقه accent aigu، لما الأو يكون وراءه un T، un S، un ST، un R، un Z، un D. هنا ننطقها A على أساس مخففة وتكون خارجة للخارج. مثلا هنا عندي أمثلة éléphant، اسمعوا جيدا من فضلكم. éléphant، ليو للخارج، الأي عفوا للداخل، الأي للداخل. ليو، ليو، ليا، et Léa، et Léa. Tu es jolie. Milo et le ST, et assis. Le dîner, le dîner. Assez, assez يعني يكفي. assez. Le dîner، le dîner الغداء. le pied قدم، le pied، le pied. le son est هنايا الاي وين تكون هنخرجها للخارج avec un accent grave، accent grave. وقتها تكون لي avec AI، EI لما تكون الأو والإي ننطقها إي، ET، E accent grave et E accent circonflexe. مثال un aigle، تلاحظون النطق، الفرق في النطق. aigle وكأنه الإي هذيك نخرج فيها برا للخارج. un aigle، un aigle. une baleine، une baleine يعني الحوت. une baleine. un béret، القبعة، béret. un béret. une fête، احتفال أو عرس أو une fête، une fête. le son C أو الكا. قبل قليل قلت لما يكون عندنا سيدي يعني الخمسة هذيك اللي تحت تنطق اس، لما نشوفها ننطقها اس. إذا السي هذه تنقسم إلى قسمين، إذا كانت مع ثلاث الحروف الساكنة الأولى اللي هما A، O، U تنطق ك.
C avec A, K. C avec O, كو. C avec U, Q. هذا الخط هذا لا يعني أنها سيدية، لا يعني أنه مثل الخمسة هذاك اللي تحت، لا، هو مجرد أنه باه نربط الحرف فقط أو نميز الحرف. لما، لما، كون، كا، كا. هنا سي افيك اي، هنا تنطق اس، لما يكون معها اي او ايغريك ستنطق اس. سي افيك اي سي، سي افيك او سو، سي افيك ايغريك سي، لأنه الاي الايغريك هنا يلعب نفس دور الاي. مثلا غا با سو. R avec A. Tout à l'heure, on a déjà vu les syllabes. رأينا نطق الحروف أو ربطها. R avec A, ra. P avec A, pa. C avec E. قلنا ستنطق S. Se. نربط الثلاث les trois syllabes. Ra, pa, se. rapace. N, ER. ماذا قلنا؟ الأو معها الآر، لما أضيف الآر ستنطق A. A. إذا ماذا سأقول؟ merci. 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 La lettre G. G. نفس الشيء مثل السي. إذا كانت مع الأو مع الأو مع الأ والأو والأو، لم أكتب الأو أو بعض الكونسون، تقرأ جا. تقرأ جا. مثلا غوري، غوري. gare, G avec A, ga, R avec E, re, gare. هنا avec E ولا I ستنطق G. ستنطق G. مثلا G avec E, je. G avec I, J. متى أستطيع نطقها جا؟ عندما أضيف الإي بعدها ستنطق ج. جي نزيد لها الأو ستنطق ج. جيب، جيب. جيتار، الجي مع الإي تنطق جي. لو ما نضيفش هذا الإي راح تنطق جيتار، لكن لما نضيف الإي ستنطق جيتار. الأس. الأس سهلة جدا. متى أنطقها أس؟ في حالتين. إذا كانت au début de mot، في بداية الكلمة، entre une voyelle et une consonne. إذا كان عندي voyelle وكونسون، مثلا هاي في بداية الكلمة serpent، serpent، ها serpent. الأر كما قلنا قبل قليل أنها تنطق A serpent. هنا بين لما يكون الأس هذاك قبله يكون بين فويل وكونسون، ما يهمش شكون اللي قبله شكون اللي بعد، لا يهم، المهم انه يكون هناك كونسون وهناك فويل. نقول أورسون يعني صغير الدب، أورسون. أو لما يكون دوبلي، اثنين يعني دوبلي، بواسون، بواسون. هنا لما يكون اس واحد فقط ماهوش دوبلي، ليس دوبلي، ويكون فويل محصور بين فويل وفويل سينطق زاد وليس اس، سينطق زاد، وسوف نرى بعد قليل. مثلا هنا عندي فويل ووسطهم اس سينطق زاد. ميزون، الأي قلت أنها تنطق اي، إذا ام مع الاي مي. الاس هنا محصور بين اثنين من الفويل، إذا سينطق زاد. ميزون بيت، ميزون. أو لما يكون حرف الزاد العادي سينطق زاد. زابغ، زابغ. الأف حالتين، حرف الأف العادي لافي، لافي. أو لما يكون بي اش، البي مع الاش ينطق اف. مثلا une photo، البي اش تنطق اف، اف مع الاو فو، فوتو. الأو لما يكون أو، الأو مع الإي، لما يكون أو أو إي تنطق أو، أو. مثلا cheval، du feu، feu، du feu. un nœud،
عقدة. cheval حصان. un nœud. e la fleur وردة. la fleur. e œuf. œuf. un œuf بيضة. السي. متى أنطق حرف الكا؟ لما أجد سي، والسي يكون مثل ما قلت قبل قليل مع الأ الأو والأي ينطق كا. école cartable كوب. الكا لما يكون الحرف الثاني كوالا كوالا، أو لما يكون الكيلون هذا الكيلون لازم أضيف دائما الأي. إذا لم أضيف الأي فإن هذا الحرف ما نقدرش نكتبه أو ننطقه بدون الإي، إلا في بعض الحالات لما يكون في الأخير، وسوف نراها في دروس أخرى. كي فلاك فلاك. الأو أنا ديجا في رأيناه مسبقا. و الأو مع الإي ينطق و، حرف الوا بالعربية و. مثلا قرأنا on a lu déjà le même mot un poisson. الإس لماذا نطقت إس؟ لأنه دوبلي، لهذا لم أنطق زاد. poisson. الأو أو تكون طويلة، الأو وتكون طويلة. مثلا بول بول دجاجة بول. أو لما تكون دوبلي اثنان إيجلو إيجلو. إي إل لما أجمع ثلاث حروف إي إل تنطق أي أي. épouvantail T avec I تولي taille. épouvantail. médaille médaillة médaille أي. أي الأخرى avec A، الأولى avec A أي، الثانية avec E تولي أي أي. un réveil أي réveil. une abeille مؤنث abeille. E I L 2 L اثنين من ال والأ. سيون اللي هي شين بالإنجليزية. دونك لما تكون سي أو تكون اس دوبلي أو تكون تي. إذا ناتاسيون سباحة. ناتاسيون لا ناتاسيون. سيون سيون. une addition جمع addition sion sion. une punition punition عقاب punition. ين I E N أو ال Y مع ال E N. ين ين. un chien ين un chien. un moyen un doyen. الإي هي نفس دور الإي كما قلت سابقا. une fourmi M avec I mi. une fourmi. une cygne cygne C avec I. قلت لما C تكون مع I A والإي تنطق S cygne. un lapin lapin. main peint peinture peinture peinture. impossible impossible إذا كان نطق صحيح للإنجليزية نفسها impossible impossible. إذا كانت هذه الأصوات أتمنى أن تكونوا قد تابعتم متابعة جيدة واستفدتم. آسف على طول الفيديو، لكن كان لضرورة، وهي أن هناك العديد من الأصوات والتركيز أيضا على نطق الكلمات. إلى اللقاء وإلى الملتقى إن شاء الله.